السلام عليڪم ناظرين آواز نيوز ۾ ڀليڪار مان آهيان غزاله ابڙو. ۽ آئون آهيان بشارت سومرو نظر وجهنداسين خاص خبرن تي. پنجاب ۾ آئيني بحران سنگين پيدا ٿي ويو، پنجاب جي گورنر عثمان بوزدار جي استعيفيٰ آئيني اعتراض لڳائي رد ڪري ڇڏي. استعيفيٰ رد ٿيڻ کانپوء عثمان بوزدار پنجاب جي وڏي وزير طور بحال ٿي ويو. پنجاب جو گورنر عمر سرفراز چيما چوي ٿو عثمان بوزدار استعيفيٰ وزيراعظم جي نالي تي ڏني هئي جيڪا غلط هئي، سندس استعيفيٰ آئيني قانوني ناهي. استعيفيٰ رد ٿيڻ کانپوء عثمان بوزدار ڪابينا جو اجلاس اڄ طلب ڪري ورتو. حمزه شهباز کي حلف کڻڻ لاء لاهور جي گورنر هائوس ۾ تياريون مڪمل، قومي اسيمبلي جو اسپيڪر راجا پرويز اشرف حمزه شهباز کي حلف کڻائيندو. لاهور هاء ڪورٽ گذريل ڏينهن قومي اسيمبلي جي اسپيڪر کي حمزه شهباز کان حلف کڻڻ جو حڪم ڏنو هو. ام رباب چانڊيو جي ٽن گهر ڀاتين جي قتل ڪيس جي ٻڌڻي اڄ دادو جي عدالت ۾ ٿيندي، ڪيس ۾ نامزد جوابدار M P A Sardar Chandio عدالت پهتو، M P A Burhan Chandio عمري تي سعودي عرب هجڻ سبب عدالت نه پهتو، ڪيس جي فريادڻ ام رباب چانڊيو پڻ عدالت نه پهتي، ٻڌڻي دير جو شڪار. گهوٽڪي ويجهو ڳوٺ باگورو چاچڙ ۾ چاچڙ برادري جي ٻن ڌرين ۾ فائرنگ، جهيڙو، نينگري آسيا چاچڙ مارجي وئي، ٻن عورتن سميت چار ڄڻا زخمي. ۽ وڳڻ ويجهو ڇرا هڻي بيدردي سان قتل ڪيل ٽيڪسي ڊرائيور عبدالحق چانڊيو جي وارثن پوليس جي خاطري کانپوء هنيل ڌرڻو ختم ڪري ڇڏيو. S S P Qambar Shahdadkot Bashir Ahmed Brohi مقتول جي قتل جو نوٽيس ورتو، پوليس کي مقتول نوجوان جا قاتل گرفتار ڪري قانون جي ڪٽهڙي ۾ آڻڻ جي هدايت.